أنا خاطري قد له قريب الشهر حساس، بعد هزة رياح المقادير قوتي، أهوجس وياخذني على بابك الهوجاس، وحكيك واسمعني يا سيد علاقاتي، محبة عمري واجده ما لها مقياس، واشوف انك اعذب مرحلة في محطاتي، طموحاتي تناديك بين الرجا والياس، أمانتك أمانة لا تهمش طموحاتي، أنا خاطري قد لا قريب الشهر حساس، حست رياح المقاديرها قواتي، تعال ابغي عيونك وقلبك في كلمة راس، وأعلمك عن هزايمي وانتصاراتي، مثل ما خلد شعر الفرس دغوى ابو نواس، أبى أصورك وأخلدك في كتاباتي، في راسي من الشعر في صدري من الإحساس، ما يجعلك تستكثر علي ابتساماتي، تمر المكان وتنحني لقلوب الناس، هذا قلبه يسلم وذا قلبه يحاتي، أنا خاطري قد لا قريب الشهر حساس، بعد هزة رياح المقادير. من المفترض ما تمشي إلا معك حراس، حسب رأيي الشخصي وتقديري الذاتي، علي الحرام انك قمر لبسه الباس، تفكر له العالم متى عاده بياتي، تزين بك الفضة ويكشخ بك الألماس، ويشفق لك فؤادي وتطرب لك أبياتي، لو إن الليالي اللي تردك علي تنباس، أبى أحبها لين أسترح من معاناتي، أنا خاطري قد لا قريب الشهر حساس، حساس المقادير أقواتي، أحبك كثر ما هو يجي بك لينس ناس، وكثر ما تردد صورتك في خيالاتي، وأحبك وأنا فرح، وأحبك وأنا محتاس، وأقدرك وأداريك في كل حالاتي، على عينك اللي دايما تخطف الأنفاس، تلفات قلبي كل يوم وتلفاتي، وعلى وجهك الزين وعلى قدك المياس، أمان الله وحفظه وصادق تحياتي، أنا خاطري قد لا قريب الشهر حساس، حساس رياح المقاديرها قواتي.